أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. معزز ناظرین، معزز سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. Welcome to my channel. Please subscribe my channel for more videos. ناظرین کرام، ہم آپ کو چینل میں خوش آمدید کہتے ہیں. آج ہم انشاءاللہ تعالی یہ درود پاک انشاءاللہ تعالی اس ویڈیو میں سیکھیں گے، تو آپ اس کو سن لیجئے اور یاد کیجئے. اللهم صل على اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد النبي الأمي محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما وعلى آله وسلم تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما.